بعض خلق چی منزو کنو بیا یو دعا سجده کئی دا سجده نیشتا خب اسلام کی سجده ما غری چی جماعت کی سڑی کئی ٹک تک سڑی زان لزے کی یو سجده اکڑاو عادت یا نجوڑی نور تا سنت پی دا خلی دا نعمت شکر ادا کئی خلی تا پا عجزے گیرو سر پا خورو لڑل خلی تا توبو باسی چی خدا جستا عجز بندے نو خیر دے خو جماعت کی دے نکے اور نہ دے دا عادت جوڑے نہ دا مانزن پس مستقل سجدہ نہ در آگلے بغیر دا تلاوت دا سجدے دا سے سجدہ کی دا چی باری اور پختوکیم دعا کوا خدا اللہ خطولی جب بھی ورزی